سائين ڳجهارت اوهان جي نالي ڪئي سين سر مومل راڻي مان، مومل جو ڳالهائڻ راڻي سان ته تون به ماڻهوء جيء ۾ ذات رکين ها، سائين ماڻهوء جي آهي هنجهه، ذات آهن ڪانڌڙا. جيڏي مهل راڻو مومل کي ڏسي گڏ غير شخص ڪي چوندا آهن لڪڻ رکي ويو وچ ۾، ڪي چوندا آهن تلوار رکي ويو وچ ۾، پر جيڪو به رکي ويو، صبح جو مومل اٿي ۽ ڏٺائين ته رات راڻو آيو، نشاني ڇڏي ويو آهي پنهنجيء ۾، مون سان ٻٽ غير ڏسي شڪ ڪري ويو آهي. اتي مومل جو ڳالهائڻ ته تون به ماڻهوء جيء ۾ ذات رکين ها راڻا. هاڻي هن ڳجهارت چئي ٿي ته تون به هنج ۾ ڪنڌڙو رکين ها راڻا ته مان سجاڳ ٿي پوان ها. تون به هنج ۾ ڪنڌڙو رکين ها. لک لک مبارڪون سائين.